CHP bize göre Uygur Türklüğü konusunda parmak sağlayamaz, istikamet çizemez, dikte edemez, tavsiye ve tembihte bulunamaz. Onlar Moskova yolu gözlerken biz esir Türklerin davasıyla nefes alıyorduk. Turan ülküsüyle Türklüğün muzaffer günlerine ulaşma heyecanıyla fikir ve siyaset mücadelesi veriyorduk. Çizdiğimizde kırıklık yoktur. Halen bu azimdeyiz. Bu ahlaktayız. Bu düşünce namusuna sahibiz. CHP kim? Doğu Türkistan'ı savunmak kimdir? Hele bir de Serok Ahmet var ki, gürültü, patırtı çıkarmakta üstüne yoktur. Kalkmış bize soru sormuş. Doğu Türkistan'da yapılan zulme niye sessiz kalıyormuşuz? Hızını alamamış olacak ki Doğu Türkistan'ı kaça sattığımızı da sorularının arasına iliştirmiş. De hey Serok, söylesem anlamazsın, göstersem algılayamazsın, sussam gönül razı değil. Yine de şunu bilmelisin ki satmak senin işindir, pazarlamak seninle anılan bir meslektir. Sen Doğu Türkistan'ın haritada yerini bilmiyorken milliyetçi ülkücü hareketin kalbi bu sevdayla çarpıyordu. ئەسسالامۇئەلەيكۇم، مىللىيەتچى ئۆلكۈچى قارداشلار. بۈگۈن سايىن دەۋلەت باغچېلى، ئاللا رازى بولسۇن، بۈيۈك مەجلىستە دوغۇ تۈركىستان ئۈچۈن ئاچىقلىما ياپتى. بۇ ئاچىقلىمىلاردىن دولايى تەشەككۈر ئەتمەك ئۈچۈن MHP گېنەل مەركەزىدە دوغۇ تۈركىستانلىلار ئولاراق. سايىن دەۋلەت باغچېلى، ئاللا رازى بولسۇن، 2017 يىلىندىن دا بۈگۈنە قەدەر مېنىڭ بىلدىيىم، تۈركىيەدە دوغۇ تۈركىستانغا ئەڭ بۈيۈك ساھىب چىققان بىر لىدېردىر. بىز ئۆيلە تانىيورۇز. 2017 يىلىندا 21 دانە دوغۇ تۈركىستاننى چىنگە گۆندەرەجەكتى. سايىن دەۋلەت باغچېلى مەجلىستە بىر ئاچىقلىما ياپتى، دۇردۇرۇلدى. ئوندىن سونرا ئاللاغا چوق شۈكۈر، دوغۇ تۈركىستانلىلار تۈركىيەدە راھەت ياشىيور. تۈركىيەدىكى دوغۇ تۈركىستانلىلارنىڭ ۋەتەنداشلىق، ئىقامەت كونۇسۇدا سايىن دەۋلەت باغچېلى چوق ياردەمچى بولدى. تۈركىيەدە چىن ئاجانلىرى ئىپتىرا ئېتىپ، زىنداندا قالغان سۇچسىز قارداشلىرىمىز ۋار ئىدى. ئۇلارنىڭ سەربەست بولمىسى ئۈچۈن سايىن دەۋلەت باغچېلى، ئاللا رازى بولسۇن، ياردەمچى بولدىلار. تۈركىيەدە ئۇيغۇر كۆي پروژېسىمىز ۋار ئىدى. بۇنى قوبۇل ئەدەن، بۇنىڭغا ئىمزا ئەدەن، ئاللا رازى بولسۇن، سايىن دەۋلەت باغچېلى بولدى. 2019 يىلىندا، 18 يىلى سونۇ، تۈركىيەدە 40 دانە دوغۇ تۈركىستان ئائىلىسىنى زور دۇرۇمدىكىلەرنى يەرلەشتۈرەن سايىن دەۋلەت باغچېلى بولدى. سايىن دەۋلەت باغچېلى، ئاللا رازى بولسۇن، ئاتا يۇرتى، كەندى سويدىشى، كەندى قاردىشى، دوغۇ تۈركىستانلىلار ئۈچۈن ھەر زامان يانىندا بولدى، دەستەكچى بولدى. بۇنىڭ ئۈچۈن چوق تەشەككۈر ئېدىيورۇز. بىز تۈرك مىللىتى ئولاراق، تۈرك ئىرقى ئولاراق، ئۇيغۇر تۈركلىرى ئولاراق سايىن دەۋلەت باغچېلى لىدېرىمىزنىڭ يانىندىيىز. بىز قىرغىزىستان، قازاقىستان، ئۆزبېكىستان، تۈم تۈرك جۇغراپىيىسىنىڭكى ئەزەربەيجاننىڭ يانىدا بولمايا، دوغۇ تۈركىستاننىڭ يانىدا بولمايا دەۋەت ئېدىيورۇز. ھەدەپىمىز تۇران، يولىمىز قۇرئان. ئاللا تۈرك ئىرقىنى قورۇسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. ئەسسالامۇ ئەلەيكۇم، مۇھاجىرەتتىكى قېرىنداشلار. بىز بۈگۈن ھۆرمەتلىك دۆلەت باغچېلىنىڭكى بۈيۈك مەجلىستە شەرقىي تۈركىستان ئۈچۈن سۆز قىلغىنىغا رەھمىتىمىزنى بىلدۈرۈش ئۈچۈن مىللىيەتچى پارتىيەگە كەلدۇق. بۈگۈن ئاللا خالىسا، بىز بۈگۈنگە قەدەر تۈركىيەدىكى پۈتۈن پارتىيەلەرنى زىيارەت قىلىپ، 83 مىليون تۈرك ۋەتەنداشلىرىمىزنى شەرقىي تۈركىستان ئۈچۈن سۆز قىلدۇرۇشقا قەدەمنى ئالغانتۇق. ئىنشائاللا، بۇنىڭدا ياخشى نەتىجىلەرنى ئالدۇق. بۈگۈنگە قەدەر قارايدىغان بولساق، تۈركىيەدىكى پۈتۈن پارتىيەلەر ئاساسىي شەرقىي تۈركىستان ئۈچۈن گەپ قىلدى. بۈگۈن ئاللا خالىسا، ھۆرمەتلىك دۆلەت باغچېلى شەرقىي تۈركىستان توغرىسىدا ئىنتايىن ياخشى گەپ قىلدى. يەنى شەرقىي تۈركىستاننى ئەسلا سېتىشنىڭ مۇمكىن ئەمەسلىكى، شەرقىي تۈركىستاننىڭ ئۆزىنىڭ ئاتا يۇرتى ئىكەنلىكى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى ئۆزىنىڭ ھەتتا ئەجدادى ئىكەنلىكى، قانىغان بىر يارىسى ئىكەنلىكى توغرىسىدا سۆز قىلدى. شۇنىڭ ئۈچۈن دۆلەت باغچېلىغا ھەم پۈتۈن مىللىيەتچى پارتىيەگە ھەم ئۆلكۈچىلەرگە رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، ئاللا خالىسا، قەدەممۇ قەدەم تۈركىيەدىكى داۋاسىمىز تەرەققىي قىلىۋاتىدۇ، ياخشى بولۇۋاتىدۇ. ئاللا خالىسا، بۈگۈن دۆلەت باغچېلى گەپ قىلدى، ئەتە تۈركىيە رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان ئىنشائاللا شەرقىي تۈركىستان ئۈچۈن سۆز قىلىدۇ. يەنى ئەتە دېگىنىم ئەتىلا ئەمەس، بۇنىڭدىن كېيىن دېمەك، سۆيۈملۈك قېرىنداشلار. ئاللا خالىسا، بىز ئۈمىدنى ئۈزمىگەن ھالەتتە، ئالدىمىزغا قاراپ تۇرۇپ، ئۆزىمىزنىڭكى بىر شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىمىز بىلەن داۋايىمىزنى داۋام قىلساق، نەتىجە ئاللادىن، قېرىنداشلار. ئاللادىن كەلگەن نەتىجىنى بىز ئېلىپ، ھەم دۇنيا ئاخىرەت ئۇنىڭدىن شاد بولىمىز. ناۋاچىلا نەتىجە بولمىسىمۇ، تۆلىگەن بەدىلىمىزنىڭكى، قىلغان داۋاسىمىزنىڭ ئەجرىنى ئاللا رىزاسىنى كۆزلىسەك، ئاللا بېرىدۇ، ئەلۋەتتە، قېرىنداشلار. تۈركىيەدىكى پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭكى راھەت ياشىشىنى، ئەمىن بولۇشىنى، خاتىرجەم بولۇشىنى ئۈمىد قىلىمەن. تۈركىيەنى، يەنى ئۇيغۇرلارنى خىتايغا ساتىدۇ، ئۇ بۇ دېگەن سۆز چۆچەكلەر خىتاينىڭ مۇناپىقلىرى تەرىپىدىن تارقىدى. بۇنداق گەپكە ئەسلا ئىشەنمەسلىكنى، ئىقامىتى بولمىغان قېرىنداشلىرىمىزنىڭ مانا بىزنى ئىزدەپ ئىقامىتىنى ئېلىۋېلىشىنى، ۋەتەنداشلىقى بولمىغان قېرىنداشلارنىڭ چوقۇم مۇشۇ يىلنىڭ ئاخىرىغىچە ۋەتەنداشلىققا تىزىملىتىۋېلىشىنى تەۋسىيە قىلىمەن. چۈنكى ماۋۇ يىل ئۆتەپ كېتىپ قالسا، كېلەر يىل نېمە ئىش بولىدۇ بىلمەيمىز. شۇنىڭ ئۈچۈن ۋاقىتنى، پۇرسەتنى ئىنتايىن چىڭ تۇتايلى، قېرىنداشلار. مىللەتچى پارتىيە رەئىسى دۆلەت باغچىلى بۈگۈنگە قەدەر بىز تا تۇنجى قېتىم كۆرۈشكەن ۋاقىتتىن تارتىپ، تۇنجى قېتىم 21 دانە ئۇيغۇرنى خىتايغا ئېۋەتىۋەتمەكچى ئىدى. دۆلەت باغچىلىنىڭ بىر قېتىملىق سۆزى بىلەنلا 21 ئۇيغۇر خىتايغا ئېۋەتىۋېتىلمەي، تۈركىيەدە راھەت ياشىدى. ئۇنىڭدىن كېيىنمۇ نۇرغۇنلىغان ئۇيغۇرلارنىڭ خىتايغا ئېۋەتىۋېتىلىشىنىڭ ئالدىنى ئالغان دۆلەت باغچىلى بولدى. تايلاندتىن، مالايسىيادىن كەلگەن قېرىنداشلار ئايرودروم تۇتۇلۇپ قالغان ۋاقتىدا، ئەنە شۇ قېرىنداشلارنى چىقىرىشىمىزغىمۇ ياردەمچى بولغان دۆلەت باغچىلى بولدى. يەنى ئۇيغۇرلار بۇ يەردە ئىقامەتنى ئاران ئېلىۋاتقان، ئۇزۇن دۆنەم ئالالمايۋاتقان ۋاقتىدا، بىز دۆلەت باغچىلىغا ۋەتەنداشلىق تەلەپ قىلغان ۋاقتىمىزدا، ئەڭ ئاز ئۇزۇن دۆنەمدە بولسىمۇ ھەل قىلىپ بېرىدىغانلىقىم دەپ، ئۇزۇن دۆنەم ئىقامەتنىڭ تۈركىيەدە ھەل بولۇشىغىمۇ تۆھپە قاتقان كىشى يەنە دۆلەت باغچىلى بولدى. مانا بۈگۈن بولسا ئۇيغۇرلىرىمىزغا ۋەتەنداشلىق بېرىشكە باشلىدى. مانا مۇشۇ ۋەتەنداشلىق مەسىلىسىدىمۇ ئەڭ چوڭ تۆھپە قاتقان، كۈچ بەرگەن، ئاۋاز بەرگەن، يەنى ئىچكى ئىشلار باكانلىقىغا بۇيرۇق چۈشۈرگەن، يەنى رەئىس لىدېرلەرنىڭ بىرسى يەنە شۇ دۆلەت باغچىلى بولدى. يەنى مىسىردىن كەلگەن ئوقۇغۇچىلار تۈركىيەدە قىيىنچىلىقتىكى ۋاقتىدا 40 يېقىن ئائىلىنى ئاداناغا ئورۇنلاشتۇرغان يەنە مىللەتچى پارتىيە دۆلەت باغچىلى بولدى. ئىنشائاللا، بۇنىڭدىن كېيىنمۇ شەرقىي تۈركىستان ئۈچۈن نۇرغۇنلىغان دەستەك بېرىدىغانلىقىغا ئىشەنچىمىز بار. ھەم ئۇيغۇر كۆي، ئۇيغۇر مەھەللىسى ئىشىدىمۇ ئۇيغۇر مەھەللىسىنى تۈركىيەدە تەستىقلىغان بىردىنبىر لىدېر يەنە دۆلەت باغچىلى بولدى. ئاللا خالىسا، بۇنىڭدىن كېيىن نۇرغۇن ياخشى ئىشلار، نەتىجىلەر ئالدىمىزغا كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن ئۇيغۇر خەلقىنىڭ، پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى ئۆزىنىڭ مىللىتىنى سۆيۈشىنى، ئۆزىنىڭ دىنىنى سۆيۈشىنى، ئۆزىنىڭ مىللىتى بولغان، يەنى سويدىشى بولغان، يەنى تۈرك قېرىنداشلىرىمىزنىڭ يېنىدا بولۇشىنى، تۈركىيەگە قارشى ھېچقانداق ئىش قىلماسلىقىنى، تۈركىيەنىڭ قوللىشى ئاستىدا قانۇنىي ھالەتتە شەرقىي تۈركىستان ئۈچۈن بىر كۈن بولسۇن توختاپ قالماي داۋا قىلىشىنى ئۈمىد قىلىمەن. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم.